دروت و درہبات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتیت، وش و دراہ و سلامت باتیت۔ امروز بہاراں باتیت، گم و گڑتی مگنداتیت۔ شرپمنداں، مرچی ما گپ جنیں فصاحت و بلاغت ءِ باروا۔ اے کہ استیں باز شایگانیں کہ استیں سرحالے، ما اشرا گیشینگ ءِ جہد کنیں کہ فصاحت چیے، بلاغت چیے۔ ہما مردم کہ نبشتہ کننت، آہاناں ایشانی گیشتر ضرورت بی، چونی یا آ ہمک روچی زند ءِ تہا ہم کہ استیں ما گپ جنیں، ہبر کنیں، ایشانی ضرورت و بی فصاحت و بلاغت ءِ، بلے نبشتہ کاری ردا کسے شاعری نبشتہ کنگا ایں، کسے ردانک نبشتہ کنگا ایں، آئی ءَ کسے ایشانی سک باز ضرورت بی۔ دوستاں، فصاحت ایشی ءِ کہ استیں مانا و بزانت وش بیانی، وش گپتاری، بلاغت ءِ مانا و بزانت تیز بیانی۔ ماں لبزانک ءِ تہا ہما زانشت کہ وش گپتاری ءِ رہبندانی ردا بہ بیت، ہما زانشت کہ آئی ءِ تہا برز و بالاہیں درجگ ءِ وش بیانی ءِ رہبندانی زانشت بہ بیت۔ فصاحت و بلاغت شاعری ءِ ہاترا ہژدری چیز انت۔ چونی ءَ ردانک ءِ ہاترا ہم کہ استیں ہژدری چیز انت، بلے شاعری ءَ گیشتر۔ اگاں ایشاں شاعر کمار مہ کنت، بزاں فصاحت و بلاغت ءَ کہ استیں آ کمار مہ کنت، تہ شاعری چہ وتی حسن ءِ زیبائی ءِ تاثیر ءَ ہالیگ و چہ ازمی مزنی ءَ زبہر بیت۔ فصاحت ءِ رہبنداں گوشتگیں شعر چہ تنافر، غرابت، تعقید و چہ ضعف تالیپ ءَ پلگار بیت۔ نوں اے لہتیں لفظاں کہ ما کارمرز کت، تنافر، ما شمارا اشانی بابت ءَ کہ استیں بگوشاں کہ ایشانی بزانت کہ استیں چی انت۔ تنافر کہ استیں، اردو ءَ آئی ءِ بزانت و مانا اش انت کہ ایک دوسرے سے بھاگنا، بھاگنا، نفرت، بیزاری، نفرت کرنا، منصب کے روبرو عزت حاصل کرنے کے لیے جھگڑنا یا مقابلہ کرنا۔ چونیں یا ما تچکیں لبزاں گوش بوشاں کہ شعر ءِ دو لبز کہ ڈیک بوار، چو کہ چم منی عادت انت، چم منی، مطلب چم، میم ءِ پدا کہ استیں شروع بی میم ءَ گوں ہما گال۔ تو اے دو میم گوں وتا ڈیک ورنت کہ استیں اے تنافر انت۔ انچو ما کہ استیں غرابت کہ استیں کارمرز کو، اردو ءَ ایشی بزانت انت کہ عجیب و غریب ہونا، دور کی کوڑی لانا، عمومیت سے دور، ندرت، انوکھا پن، اجنبی پن، نامانوسیت۔ غرابت چونی یک شعری گالبندے و شاعری ءِ تہا یک نزوری یے، انچیں لبزانی کارمرز کنگ کہ آ پہ وانوک ءَ آشنا مہ بنت و انچیں جوڑشت و لبزانی کارمرزی کہ آہانی بزانتانی تہا، بزانتانی شوہاز ءَ وانوک ءَ لبز بلد ءِ ضرورت بہ بیت۔ بزاں انچیں لبزاں کہ آ مردم آہاں آشنا نہ۔ اے گپ ءَ کہ استیں پروفیسر انور جمال وتی کتاب کہ استیں ادبی اصطلاحات ءِ تہا آئی ءَ اے چیز کہ استیں گیشینتگ انت۔ اے کتاب کہ استیں نیشنل بک فاؤنڈیشن ءَ چاپ و شنگ کتہ، ادبی اصطلاحات ءِ نام ءَ شما اے کتاب ءَ چارت کت کن ئے۔ سیمی کہ استیں ما یک تاکید کہ استیں کارمرز کو، یک لبزے، آئی ءِ کہ استیں اردو ءَ کہ استیں بزانتیں گرا دینا، پوشیدہ بات کہنا، علم معانی بزاں ردا۔ لفظوں کا آگے پیچھے ہو جانا، الفاظ کی نشست میں بے ترتیبی جس کی وجہ سے عبارت یا شعر سمجھنے میں دقت ہو۔ گرا، بزاں گرنچ، گانٹ، بندش، جماؤ۔ اچھا، دگہ جماؤ، بستگی، بندنا، گرادار ہونا۔ نو دگہ گڈی کہ استیں ما یک لبزے کارمرز کتگ ات منی ہیالا، ہاں، ضعف تالیف۔ ضعف تالیف کہ استیں بلاغت ءِ ردا جملے کے در و بست کا نحوی قواعد کے رو سے غلط یا کمزور ہونا، نیز خلاف محاورہ روزمرہ ہونا، ڈھیلا، پسپسا ہونا۔ نو اگاں اش کہ تو بلاغت یا فصاحت ءَ اگاں کسے کمار مکن تو شعر ءِ توکا اے کسے نزوری کان۔ لبزانک ءِ کواس و زانتکاراں جتا جتا وڑا فصاحت و بلاغت ءِ کسے گیشواری کتگ۔ آ چے گوشتہ ما کسے رویں سرشونانی نیمگا کہ استیں، اولی کہ استیں سرشون کہ استیں ڈاکٹر رحیم مہر ءِ کہ استیں آئی ءِ یک سیمینارے بوتہ یک روچی و پدا ہمے سیمینار ءِ احوال ہمے نبشتانک کہ استیں چاپ و شنگ کنگ بوتگاں، ملا فاضل ءِ زند و ازم چہ یونیورسٹی آف تربت ءِ نیمگا۔ ایشی ءِ کہ استیں تاکدیم 9 ءِ سرا کہ استیں ڈاکٹر رحیم مہر کہ استیں نبشتہ کنت کہ پہ شعر ءِ ازمی تپاس ءَ فصاحت و بلاغت ءِ ہنر ءَ کمک زیرگ بیت۔ فصاحت شعر ءِ اندر ءَ گوں لبزانی زیبائیں گچین ءَ کار داریت۔ بزاں فصیحیں شعر ہما گوشگ بیت کہ اودا انچیں لبز درچنگ و آرگ بیت کہ اشکنگ و وانگ ءَ شر درا بکننت۔ بزاں گوشاں شر بکپنت آہانی توار۔ شعر ءِ معنی ءِ ہنرکاری گوں بلاغت ءَ بندوک انت۔ بزاں یک شعرے اگاں لبزانی جوانیں گچین ءَ گوں فصیح بیت، تہ جوانیں معنی سازی ءِ ہنر شعر ءَ بلیغ کنت۔ بلے بزاں یہ ابلاغ ءَ شر کنت۔ بلے شعر ءِ فصیح بوگ، بلیغ بوگ ءِ نشانی نہ انت۔ پرچے کہ لبزانی گچین ءَ شعر بگندے ظاہری ءَ شری و زیبائی بدنت، بلے معنی ءِ سیادی گوں ایشی ءَ نہ انت۔ باز براں زیبائیں لبزانی است بوگ ءَ ابید ہم معنائی شایگانی ودی نہ بیت۔ بلے شعر ءِ بلیغ بوگ لبزانی جوانیں رد و بند ءِ ہمراہی ءَ لبزانی جوانیں گچین ءَ گوں بندوک انت۔ شعر ظاہری و باطنی بزاں لبزانی گچین معنائی پہناتانی گیشواری ءَ پہ زانتکاراں جتائیں زانش و علم ہڑ داتگ انت، چوش کہ علم البیان، علم المعانی و علم البدیع۔ شرپمند، انچو کہ من بندات ءَ گوشتگ ات کہ بلاغت ءِ بزانت بلدی مانا و بزانت تیز زبانی انت و مجازی بزانت گپ یا شعر ءَ تاں دگر ءَ سر کنگ ءَ بود و کمال ءِ برزی پدانک ءَ تاں سر بوگ۔ ہما مردم ءَ کہ اندری رسانک ءِ بود مھکم بیت، آ وتی گپ یا شعر ءَ تاں مردم ءَ ارزانی ءَ سر کت کنت۔ و ایشی ءِ یک شرط ایش انت ہم کہ مردم کم چہ کم لبزاں وتی گپ ءَ تاں دگر ءَ سر کت بکن۔ بزاں لبز اگاں بلے کمک انت، گپ تئی کسانی، بلے تئی رسانک یا ابلاغ شریں وڑی ءَ بوت بکن۔ اے زانشت ءَ بلاغت ءِ زانشت بزاں علم بلاغت گوشنت کہ ایشی ءِ بہرگ ءِ تہا بیان ءِ زانشت، بدیع ءِ زانشت، عروض و پیش رد ءِ کسے زانشت شمارگ بنت۔ زانشت بزاں علم۔ فصاحت بزاں وش گپتاری و وش بیانی۔ لبز، گالبند یا گالرد انچو گوشگ بہ بنت کہ آہاں زبان زانت کارمرز کننت۔ بزاں آ چہ لبز و گال ءِ جند ءِ ارزشت و بسات ءَ سرپد انت۔ فصاحت ءِ سیادی گیشتر گوں اشکنگ، بزاں سماع ءَ انت کہ بزاں ہمے گوشتگیں لبز گوشداروک ءِ گوشاں چون کپنت۔ اے فصاحت ءِ کستیں کار انت۔ بیان ءِ زانشت، بزاں علم بیان، ما چاریں کہ علم بیان کستیں چی و علم معنی ہم کستیں استیں، آئی سرا بوت کہ ما دیمترا کستیں ہم گپ بجنیں۔ بلے ابرے ما بیان ءِ زانشت، بزاں علم بیان ءِ نیمگا رویں۔ اے ہما زانشت کہ چرائی ءَ مانا و بزانت ءِ درانگازگ ءِ جتا جتائیں راہ و در درگیجگ بنت۔ بیان ءِ زانشت گوشگ بیت۔ بیان ءِ زانشت اے سرپدی دنت کہ گپ چونیا جتا جتائیں رنگ و دابا جنگ بہ بیت کہ یک بزانتے چہ دومی ءَ گیشتر پدر بہ بیت۔ بیان ءِ زانشت ءِ مول و مراد اش انت کہ گپ یا شعر ءِ سرپد بوگ ءِ ردی ءِ امکان کم بہ بیت و بزانت ءِ تہا زیبائی ودی بہ بیت۔ بیان ءِ زانشت چونہا لبزانی گچین ءَ گیشینیت۔ ایشی ءِ بنگپ لبز انت کہ اے دو وڑا کارمرز کنگ بیت۔ گواچنی بزانت، بزاں حقیقی آئی ءِ کستیں مانا۔ بزاں لبز ہما بزانت ءَ کارمرز بہ بیت کہ ہمائی ءِ ہاترا آ جوڑ بوتگ۔ دومی گپ اش انت کہ گپ یا شعر ءِ زیبائی و حسن گوں لبزاں ہمگرنچ انت۔ لبزانی گچین شر مہ بیت، گپ چو ہوادگ بنت۔ و اگاں لبز ءِ جاگہ ءَ آئی ءِ مانا و بزانت کارمرز کنگ بہ بنت، تہ ہم گپ ءِ زیبائی ساہ دنت۔ اگاں لبز پہ پسے ءِ ہاترا کارمرز بیت، تہ ایشی ءِ مول و مراد اوں ہما گنگدام بہ بیت۔ کسے کہ جٹ و پہوالی بہ بیت، گندئے گوشنت، پلانی تو پسے ئے۔ پہ مجازی مانا و بزانتا، جستے ما ایشی ءَ چاریں کہ اگاں ما مجازی مانا و بزانتا کارمرز کنیں تو آ لبز ءِ کسے چے ارزشت بیت۔ بزاں لبز آئی ءِ گواچنی حقیقی بزاں مانا و بزانتا اناں، مجازی مانا ءَ کارمرز بہ بیت۔ بزاں کسے ءِ واسطہ پلنگ کارمرز کنگ بوت، گڑا چریشی ءَ آئی ءِ تیز و شہارگامی و کسے دلیری مانا و بزانت زورگ بہ بیت۔ بیان ءِ زانشت بزاں علم بیان ءِ، نوں شما جست کنے کہ چنچو ایشی ءِ بہر انت۔ ایشی ءَ کسے ما کسے چار بہرانی تہا اے دیستگ کہ اے بہر کنگ بوتگ۔ یکے گوشن شبین بزاں تشبیہ، دومی کسیں چہر، بزاں استعارہ، و سیمی مجاز مرسل و چارمی کنایہ۔ ما یک بر ہمے شبین ءِ نیمگا کہ شبین چی یے، بزاں تشبیہ۔ یک چیزے ءِ یک ہاسیں صفت و جوانی ءِ سوب ءَ دومی چیز ءِ ہمگونگ و ہمدپ لیکگ تشبیہ گوشگ بیت، بزاں شبین گوشگ بیت۔ ما روش ساحر، مراد ساحر یک شعرے کہ چو گیابان ءِ درچکا من ساحر، کمکے سبز گیش ویراناں۔ نوں اے شعر ءِ تہا بچار، شاعر ءَ وتی کمکے سبز و آبادی گوں گیابان ءِ درچک ءَ شبین داتگ۔ بزاں چو گیابان ءِ درچک ءَ من ساحر۔ بزاں گیابان ءِ درچک ءَ شبین داتگ کہ برزگی ءِ سرا رستگیں درچکے چہ یک نیمگے نالکی جتگ و سبز انت، بلے دومی نیمگا گیشتر ہشک تران انت۔ آ شاعر ءَ ادا وتا گوں کہ استیں من گوں گیابان ءِ درچک ءَ کہ استیں شبین داتگ۔ مبارک قاضی ءِ کہ استیں شعر انت کہ روچ کہ درنزیت برپیں برانزاں، غم چو کشارا گمراہ کننت، شپ کہ وتی ملگوراں سماریت، آس دلا پر داراں من۔ اے شعر ءِ تہا کشار پہ غم ءَ شبین دئیگ بوتگ، بزاں غم چو کشارا گمراہ کننت، جہ جننت۔ و شبین تشبیہ ءِ، شبین بزاں تشبیہ ءِ بندات ہمک زبان ءِ تہا گوں بنی آدم ءِ تہ ءِ تپاس و مارشت ءَ بیت، بلے زبان زانتانی زانشی شایگانی ءِ سوب ءَ ہیال و مارشتانی گران و سنگینی ءِ جہلانکی ءِ ہمراہی ءَ شبین اوں چہ مارشت ءِ حد و ابیلاں سرگوزیت و ہیالانی دگہ زیدے ءَ سر کشیت۔ پمیشکا شبین ءِ دو تہر انت۔ بزاں ایشی دو قسم انت، تہر انت۔ بزاں یکے گوشاں حسی، مارگی، و در مارگی، بزاں غیر حسی۔ یک مردمے ءَ یک زیباہیں کاڑے دیست۔ تہ گوں دگری ءَ آئی ءِ زیبائی ءِ قصہ ءَ گوشگ لوٹیت۔ دیمے مردم ءَ کاڑ وت نہ دیستگ، بلے آئی ءِ عکس ہما دمان ءَ آئی ءِ دیما کسے پدر بیت۔ آ گوشیت کہ سہبی من یکے دیست چو گلاب ءَ سرپتگ ات۔ کاڑ یا ہما مردم ءِ شررنگی دیم ءِ مردم ءِ دیما پدر بیت۔ آئی ءِ نازرکی، آئی ءِ دلکشی و شررنگی دومی مردم ءِ دیما ہما شررنگیں کاڑ ءِ زیبائی ءِ کہ استیں بیان کنگ ءِ ہاترا آئی ءَ گلاب ءِ کمک زرت۔ ہمے حساب ءَ مراد ساحر ءَ وتی کمکے سبزی و گیشتریں ویرانی ءَ گوں درچک ءَ شبین دات۔ مبارک قاضی ءَ گوں روچ ءِ برپیں برانزانی دراہگ ءَ وتی گم گوں کشار ءِ جہ جنگ ءَ شبین دات۔ شبین بزاں دو چیز ءِ میان ءَ ہمگونگی ءِ پدر کنگ انت کہ چریشی ءِ کارمرز کنگ ءَ گوشوک ءِ مول و مراد پدر بہ بیت۔ اے ہمگونگی یک لبزے ءِ وسیلگ ءَ پدر کنگ بیت۔ بزاں شبین دو چیزانی میان ءَ وت ماں وتی ہمگونگی ءِ نام انت۔ چریشی ہمے زانگ بیت کہ چہ راست و گواچن ءِ ابیل ءَ سرگوزگ شبین ءِ بے ءِ تہا مان انت۔ چریشی انگت سرگوز بوگ گڑا چہر بزاں استعارہ و پر کنگ یا مبالغہ انت کہ اشانی باروا ما دیمترا گپ جنیں۔ شبین، نوں ما چاریں کہ شبین ءِ پدا، مطلب، اے باز مزنیں کسے سرحالے۔ شبین اگاں ما چاریں تہ ایشی ءِ پدا دگہ چار بہر اگاں، چار حصہ ہاں ایشی ءِ۔ یکے گوشنت مشبہ، ہما چیز کہ دومی چیز ءِ ہمگونگ لیکگ بہ بیت۔ مراد ساحر ءِ برزا داتگیں شعر ءِ تہا ساحر کہ استیں مشبہ انت۔ ہو کہ استیں، و قاضی ءِ شعر ءِ تہا لبز غم کہ استیں مشبہ انت۔ دگہ بہرے مشبہ بہ، گوں ہما چیز ءَ کہ شبین یا تشبیہ دیگ بہ بیت، انچو ما پیسر مراد ساحر ءِ کہ شعر ونتگ ءَ، مراد ساحر ءِ شعر ءِ تہا درچک و قاضی ءِ شعر ءِ تہا کشار مشبہ بہ انت۔ وجہ تشبیہ، اے کہ استیں تشبیہ ءِ شبین ءِ کہ استیں ہم بہرے۔ ہما ہواریں صفت و جوانیانی سوب ءَ یک چیزے گوں دومی چیزے ءَ شبین دیگ بہ بیت، وجہ شبہ انت کہ برز ءَ داتگیں مراد ساحر ءِ شعر ءِ تہا ویرانی و قاضی ءِ شعر ءِ تہا جہد جنگ، پاد آیگ و ردگ انت کہ شاعر درچک و کشار دوئینانی جاور ءَ یک وڑا درا کنت۔ چارمی بہر کہ استیں حرف تشبیہ انت۔ ہمگونگی ءِ برجاہ دارگ ءِ ہاترا ہما لبز کہ کارمرز کنگ بیت، آ کہ استیں حرف تشبیہ گوشگ بیت کہ مراد ساحر و قاضی ءِ شعر ءِ تہا لبز چو انت کہ کارمرز بوتگ۔ بلے بازیں جاگہ اے لبز وڑ، پیم، داب، رنگ، مثل، پورا، گوشے و چوکہ ہوں کارمرز بیت۔ پہ درور ءَ بچارت کہ چو مراد ساحر ءِ کسے شعر ءِ تہا کارمرز بوتگ۔ اے کسے ارپ ءِ تشبیہ ءَ، تپتگیں ڈوبر ءَ زوراکیں زہیر چو زر ءِ چول ءَ پرشان ءَ کاینت۔ اے بشکن منی پریاتاں کہ استیں مراد ساحر ءِ کلیات ءِ تہا اے شعر ہوار ایں۔ او پدا ہم کسے مراد ساحر ءِ دگہ یک شعرے کہ آ بشکن منی پریاتاں تاکدیم 312 ءِ سرا ایر انت۔ پدا چو کارمرز بوتگ اے تہا کہ چو گروکی ءَ شہم کنت میدانی تہا، آ کماں میان ءِ نگرہیں سررندا بچار۔ چو ادا پدا کہ استیں حرف تشبیہ کارمرز کنگ بوتہ مراد ساحر ءِ اے شعر ءِ تہا۔ وڑ اے مبارک قاضی ءِ کہ استیں یک شعرے کہ گسا واتر کنگ لوٹاں، اے تاکدیم 124 ءِ سرا نبشتہ ایں کہ من رسینتگ وتا چولانی وڑا، چا؟ من رسینتگ وتا چولانی وڑا تیاب دپا، سر پہ سر چول پرشان انت، تو نیائے پہ چیا؟ جاور و حالت ءِ ردا شبین تشبیہ ءِ کہ استیں دو بہراں۔ یکے ءَ گوشنت مارگی شبین، بزاں حسی شبین کہ تو محسوس کنے، تئی حس ءِ تہا کہ استیں یہ شبین ودی بی۔ مارگی شبین ءِ مول و مراد بزاں آئی ءِ سیادی گوں بنی آدم ءِ پنچیں مارگاں، بزاں حواس خمسہ کہ آئی ءَ گوشنت، چو کہ اشکنگیں، گندگیں، بوچنگیں، چٹگیں یا چشگیں، دست جنگ یا سمارگ انت۔ اے کہ استیں بنی آدم ءِ کہ استیں پنچیں حس انت، مارشت انت۔ پہ درور ءَ شبین ءِ اے کہ استیں چیزاں بچارت، اشکنگی شبین کہ استیں گوشا کپی، تو وھدے چیزے وان ئے، تئی آئی شبین، تئی کہ استیں اے توار کہ استیں توار ءِ ذریعہ کہ استیں آ گوشاں آئی شبین ودی بیت۔ مبارک قاضی ءِ شعر انت شکلیں جورانی برورد تاکدیم 23 ءِ سرا کہ گلزمین ءَ کشت و کوش انت، پریشتگاں ہاہی نہ کت۔ ہاہی نہ کت ادا کہ استیں اشکنگی شبین انت۔ گلزمین ءَ کشت و کوش انت، پریشتگاں ہاہی نہ کت، مئے اڑیسکانی توار عرشا سر انت پروردگار۔ تو اے شعر ءَ کہ استیں وان ئے تئی کہ استیں گوش ءَ ہمے اڑیسکانی توار، پریشتگانی ہائے نہ کت، آ کہ استیں ترا اشکنگی شبین مردم ءِ دماغ ءَ یا مجگ ءَ ودی بیت۔ گندگی شبین یک چیزے کہ مطلب یک شعرے تو وان ئے تئی دیما آئی عکس پدر بی، امیج پدر بی۔ گل محمد وفا ءِ کہ استیں شعرے، وفا کوہت و ارمان ہمیش انت بس، چو اجگیں کشار ءَ چرگ بوتگ ئے۔ نوں ادا اجگیں کشار ءِ کہ استیں ہما امیجری ءِ گندگی شبین کہ استیں انچیں وڑے ءَ کہ استیں پدر بی دیما۔ عارف عزیز ءِ شعری ءِ تہا ہم کہ استیں، اے کتاب ہاک ءِ وشبو ءِ تاکدیم 25 ءَ نبشتہ انت کہ مئے لبانی درنز ءِ بو گوات ءِ تہا اوشتات نہ کنت، چو کہ تو اوشتاتگ ئے کس تئی وڑا اوشتات نہ کنت۔ نوں چو کہ تو اوشتاتگ ئے، مطلب امیج ءَ بچار چنچو زیباہیں وڑے ءَ کہ استیں کارمرز کنگ بوتگ۔ اشکنگی شبین کہ ما آئی ءَ اشکنیں، ہما شعر ءِ وانگ ءَ گوں آئی ءِ شبین مئے مجگ ءَ ودی بیت۔ نعیم وفا ءِ کتاب دیگرے شند، آئی ءِ تاکدیم 8 ءِ سرا یک شعرے نعیم وفا ءِ کہ گوشئے اے ساز و زیمراں نوں ہچ تام مان نیست، گیاب ءِ دشت و کلگاں پمیشکا ساربان مان نیست۔ تو ساز و زیمرانی کہ استیں تام مان بوگ یا اشکنگ ساز و زیمرانی، شی کہ استیں جوانیں یک شبینے ودی بیت۔ دست جنگی یا سمارگی کہ استیں شبین نیمگا ما رویں چاریں کہ ہنکین ءِ لنٹ مئے امبری ہورا نہ چک اتنت۔ چکگ مطلب ادا کہ استیں دست جنگی یا سمارگی کہ استیں شبینے۔ ہنکین ءِ لنٹ مئے امبری ہورا نہ چک اتنت، گوں وت ببر اے آہو ءَ لاگر بی جنگل ءَ۔ اے امیر دوست ءِ کہ استیں شعرے، اے بے وانکی دمکاں کوار کنان انت کتاب تاکدیم 39 ءِ سرا چاپ و شنگ بوتگ۔ عقلی شبین اے کہ استیں، یکے و ما آ بہر کہ استیں، شمئے دیما کہ استیں، یک بارے پیسرا کہ استیں ما مارگی شبین ءَ شمئے دیما بیان کت۔ نوں عقلی شبین، عقلی شبین بزاں تشبیہ عقلی۔ عقلی شبین ہما انت کہ آئی ءِ پہمگ و زانگ ظاہری مارگ ءِ بجاہ ءَ چہ کشف، کشف ءِ بزانت پچ کنگ و پردگ ءِ لیٹینگ انت۔ کشف زانشت ءِ پنچیں درمادی یا غیر مادی وسیلگاں چہ یک وسیلگے کہ چہ پنچیں حساں ابید دست کپی۔ ایشی اولی درجگ فراست و دومی حدس، سیمی کشف و چارمی الہام و پنچمی درجگ کہ استیں وحی ئیگ انت۔ نوں کہ استیں عقلی شبین ہما انت کہ آئی ءِ پہمگ و زانگ ظاہری مارگ ءِ بجاہ ءَ چہ کشف، بیسہ و ہیال ءَ گوں بہ بیت۔ پہ درور اے شعر منیر مومن ءِ پاس جنان دروازگ، اے کتاب انت تاکدیم 12۔ تو اے چونیں رنگے رتکگ، چونیں کیپے دات شتے، آپ ملوری ءَ مئے نہ شودیت، آس نہ دنت تاہیر۔ اے شعر ءِ تہا ملوری و تاہیر دوئیں عقلی شبین انت، چیا کہ عقل ءِ زانت و زانگ ءَ مردم ءِ ملوری و تاہیر بوت نہ کنت۔ صحیح؟ نوں کساس ءِ ردا، مطلب، مقدار ءِ ردا کہ استیں ما شبین ءِ کہ استیں تہرا چاریں، یکی شبین بزاں مفرد تشبیہ۔ یکی مفرد شبین ہما انت کہ آئی ءِ تہا یک چیزے ءَ را، یک چیزے ءَ دومی چیزے ءِ گونگ لیکگ بیت۔ پہ درور ءَ پل ءَ را زیبائیں دیمے ءِ درور گوشگ یا دیم ءِ روشنائی ءَ ماہ گوشگ۔ منیر مومن ءِ کسے شعرے تاکدیم 14، پاس جنان دروازگ، کہ مئے ایوکی چو کوہے ءِ گوانک ءَ نہ شنگتگ۔ مئے ایوکی چو کوہے ءِ گوانک ءَ نہ شنگتگ، گوں الوتاں تو کانچ ءِ دیار ءَ نہ اتکگ ئے۔ بچار ادا ایوکی گوں کوہے ءِ پدگوانک ءَ بزاں جکس ءَ چوں شبین دئیگ بوتگ۔ آوردگیں شبین بزاں مرکب تشبیہ۔ ایشی ءِ مول و مراد اش انت کہ چہ لہتیں شعرانی رد و بند ءَ کہ ہواریں دروشمے ءَ گوں شبین دئیگ، آوردگیں شبین گوشگ بیت۔ درور ءَ منظور بسمل ءِ یک شعرے کہ اے کتاب ساہار ءِ تاکدیم 62 ءَ چاپ بوتگ کہ ہاک چہ آپ ءَ جتا و ہون چہ شیر ءَ جتا۔ ہو ہمے وہد انت کہ ہر کس، ہر کس انت دیر ءَ جتا۔ اے شعر ءِ تہا ہاک و آپ ءِ جتا بوگ و ہون و شیر ءِ تہا جتا بوگ بنی آدم ءِ گوں وہد ءَ جتا بوگ ءِ شبین دیگ بوتگ۔ چریشی ءَ ابید ہوں شبین ءِ دگہ دو تہر انت، یکے نز ءِ شبین و دومی دور شبین، بزاں قریب و بعید۔ نز ءِ شبین کہ استیں آئی ءَ تشبیہ قریب گوشنت، ہما شبین ءَ گوشنت کہ مردم تچک ءَ سرپد بہ بیت و مشبہ ءِ سیادی گوں مشبہ بہ ءَ پدر بہ بیت، آ نز ءِ شبین گوشگ بیت۔ پہ درور بشیر بیدار ءِ شعریں ماہکان کتابیں، آئی ءِ تاکدیم 57 ءَ چاپ و شنگ بوتگ کہ گوادر انت گنجیں منی و زامران تنگیں منی، شاد ہو وشی منی انت، غم ہزار رنگیں منی۔ یا کہ مراد ساحر ءِ شعریں کہ دیدگانی شنزگ مئے درد ءِ جمبرانیگیں، دیم ءِ رنگ ءِ سیاہ تابی زیادہیں گمانیگیں۔ دگہ شعرے مراد ساحر ءِ کہ انچو مارت کن واہش مان زندا کہ مدگ ہیر ریچیت کشار ءِ سرا۔ علم بلاغت ءِ تہا نز شبینیں شعر ءِ بستار کسان و گونڈ لیکگ بیت۔ نوں دومی کسیں دور شبین، ہما شبین بزاں شبین بعید، ہما شبین کہ آئی ءِ تہا وجہ تشبیہ ءِ باروا سرپد بوگ ءِ ہاترا مجگ بزاں ذہن جیڑگی ءَ بہ بیت۔ آئی ءَ دور شبین یا تشبیہ بعید یا تشبیہ غریب گوشنت۔ و اگاں وجہ تشبیہ گوں باز آوردگی ءَ جوڑ بیت تہ شبین نہ ایوکا دور شبین بیت، بلکیں چہ زیبائی و بلاغت ءَ سرریچ بیت۔ پہ درور منیر مومن ءِ قسم پدا کتاب ءَ چارے پاس جنان دروازگ ءِ تاکدیم 28 ءَ کہ گلزمین چو تراولا انت، آزمان اسکارگیں، بیا کہ ہر دل جنگ جاہے، ہر نگاہ ویرانگیں۔ ادا گلزمین گوں تراول ءَ شبین دئیگ بوتگ کہ دستی جنے کدیت و آزمان ءِ گمیگی گوں اسکارگ ءَ شبین دئیگ بوتگ۔ نوں ما رویں چہر ءِ نیمگ ءَ، بزاں استعارہ ءِ نیمگ ءَ چاریں کہ استعارہ چی یے۔ دوستاں، وہدے یک لبزے یا چیزے کہ چہ وتی راستیں مانا و بزانت ءِ جاگہ ءَ مجازی ماناہاں کارمرز بہ بیت، آ استعارہ بزاں چہر گوشگ بیت۔ پدا چہر استعارہ ءِ ہوں سہ تہر انت۔ اے سہ بہر ءَ کستیں بہر بیت۔ یکے گوشاں استعارہ مجرد، استعارہ مطلقہ و سیمی کہ استیں استعارہ مرشحہ۔ اے کہ استیں، ما کہ استیں ایشی حوالہ ءَ زورگا ایں چہ پروفیسر ڈاکٹر سید وقار احمد رضوی ءِ کتابے کہ تاریخ نقد اردو اور عالمی ادب کے تناظر میں، یا یہ تاکدیم 66 ءَ کہ یہ کتاب اولی چاپ کشے بوتا 2004 ءَ چہ نیشنل بک فاؤنڈیشن ءِ نیمگ ءَ۔ آئی ءَ کہ استیں اے استعارہ ءِ سے بہر کہ استیں گیشینتگ، استعارہ مجرد، استعارہ مطلقہ، استعارہ مرشحہ۔ ما پدا دگہ یک حوالہ ءِ نیمگ ءَ رویں کہ شمس الرحمن فاروقی کہ استیں شعر شورانگیز ءِ اے کتاب ءِ چار بنبندانی تہا سیمی بنبند تاکدیم 97 ءِ سرا کہ استیں آ نبشتہ کنت۔ اے کتاب 2018 ءَ عکس پبلیکیشنز ءَ ایشی ءِ کہ استیں اے ایڈیشن کہ استیں چاپ و شنگ کتہ۔ فاروقی گوشیت کہ استعارہ کسی ایک شے کی صفت کو دوسری شے پر منطبق کرنے کا نام نہیں، جیسا کہ ارسطو کا خیال تھا، بلکہ کسی شے کی حقیقت کو بدل دینے یا شاید اس کی اصل حقیقت کو بیان کرنے کا عمل ہے۔ چاریں نیمگا روگا پیسر بیا کمی مجاز ءَ جیڑیں کہ مجاز ءِ جند چی؟ ہما شعر کہ وتی راستیں مانا و مجاز ءِ گپ ما پیسرا جتگ ات کہ مجازی و گواچنی مانا۔ ہما شعر کہ وتی راستیں مانا و بزانت ءِ بغیر بزاں ہلاپا کارمرز بیت، بلے آئی ءِ راستیں بنگپ ءِ مانا گار بیت۔ مجاز شعر ءِ ساہت و زیور انت۔ کسے کہ دیرا چہ پد یا بازیں روچیا مردمے ءِ گندگا بروت تہ دیم ءِ مردم گوشیت، فلانی تو وا عید ءِ نوک ئے، یا کہ تو مرچاں انجیر ءِ پل ءِ گندما گندے۔ ادا عید ءِ نوک و انجیر ءِ پل پرا مردماں مجازی مانا و بزانتا کارمرز کنگ بوتگ انت۔ اگاں تچکا بگوشیت، اڑے تو چہ مدتیا گار ئے وا، ادا گپ سادگ انت۔ آئی ءِ تہا زیب و جلوہ نیست۔ عید ءِ نوک یا انجیر ءِ پل مجازی گالبند انت کہ شعر ءِ تب یا شعر ءِ بستار ءَ ودین انت۔ مجاز گپ و ہبر بہ بیت یا شعر، آئی ءِ تہا تام مان گیجیت۔ وہدے کہ یک لبز بزاں گالے چہ وتی راستیں مانا و بدل ءَ پہ دگہ مانا و بزانتے ءَ بدل بہ بیت، آ مجاز انت۔ اے گپ ءَ کہ استیں شمس العلماء مولوی عبدالرحمن کہ استیں وتی کتاب مرآۃ الشعر ءِ تاکدیم 126 ءَ کہ استیں نبشتہ کنت۔ نوں بیا پدا رویں چہر بزاں استعارہ ءِ نیمگا۔ گالبند ءِ ردا یک چیزے ءَ دگہ چیزے لیکگ بیت، آ چہر بزاں استعارہ۔ بزانت بلدانی ردا چہر بزاں استعارہ ءِ مانا و بزانت یک چیزے ءِ پہ ادارکی لوٹگ، وام زورگ، بدل زورگ۔ چہر بیان ءِ بزاں علم بیان ءِ زانشتے و چہر مجاز ءِ یک تہرے کہ ایشی ءِ تہا یک لبزے مانائی و سپتی ہمگونگی ءِ سوب ءَ دومی ءِ جاگہ ءَ کارمرز کنگ بیت۔ بزاں یک لبزے ءَ جتا جتا ماناہانی تہا کارمرزگ ءِ ہاترا وام و بدل زورگ۔ چہر ءِ تہا گواچنی و مجازی مانا ءِ تہا شبین ءِ سیادی یے بیت۔ بلے ایشی ءِ تہا حرف تشبیہ بزاں چو گوشے، چو کہ، ڈول ءَ، داب ءَ، رنگ ءَ، پیم ءَ کارمرز نہ بیت۔ چو کہ گلابیں لنٹ، چو کوہ ءَ تئی بالاد۔ ادا لنٹانی سوری گوں گلاب ءَ و بالاد ءِ مزنی ءِ بستار گوں کوہ ءَ شبین دئیگ بوتگ۔ و برے برے مشبہ بہ کہ گوشگ یا نویسگ بیت تہ آئی ءِ مول و مراد مشبہ بہ انت، چو کہ ماہ گوشگ پہ دیما و مزار گوشگ پہ دلیر و بہادر ءَ۔ بلے شبین ءِ گیشواری پدر انت، چو کہ وژنود ءِ دل دریا ءِ وڑا انت، وڑا انت، دریا ءِ جند نہ انت۔ وڑا انت گڑا دریا ءِ وڑا چول جنت یا دریا ءِ وڑا جہل انت، بلے دریا ءِ قدا نہ انت۔ بلے اگاں بگوشے کہ وژنود ءِ دل دریا ءِ، گڑا اے چہر انت کہ وژنود ءِ دل دریا ءِ کچ و حساب ءَ آرگ و ایر کنگ بوتگ۔ نوں اے وانوک یا گوشداروک ءِ کار انت کہ ایشی ءَ چول جنگ ءِ حساب ءَ بچاریت کہ ہزار مانا کاریت، یا کہ ایشی ءَ جہلی ءِ حساب ءَ بچاریت کہ وہدے کسے گوشیت کہ وژنود ءِ دل دریا ءِ۔ ہمے وڑا اگاں یکے وتی دوستدار ءَ گوشیت تو منی ساہ و ارواہ ئے، اے گالرد ءِ تہا شبین گال بزاں حرف تشبیہ نیست و ادا ساہ و ارواہ وتی گواچنی و مانا و بزانت ءَ کارمرز کنگ نہ بوتگاں۔ اے چہر انت۔ شبین ءِ تہا مشبہ و مشبہ بہ کارمرز بنت، وھدے کہ چہر ءِ تہا مشبہ بہ و مشبہ ءِ جند ءِ جاگہ، مشبہ بہ مشبہ ءِ جند ءِ جاگہ کارمرز کنگ بیت۔ سخن کہ نیست در و استعارہ نیست ملاحت، نمک ندارد شعرے کہ استعارہ ندارد۔ شر، اے کہ استیں مئے سرحال ایں کہ استیں اے طالب عاملی ءِ کہ استیں شعرے ات، من شمئے دیما تالان کت۔ ایشی بزانت اش انت کہ شعرا کہ چہر مان نیست، آئی ءِ تہا زیبائی نیست۔ شعرے ءَ چہر مان نیست، بزاں آئی ءِ تہا واد یا تام مان نیست۔ باز وھدا چہر ءِ کارمرزی ماں زبان ءَ انچو البار و لس وڑے ءَ کارمرز بیت کہ گواچنی بزانت ءَ اے گال یا لبز ءِ مانا و بزانت ہلاس یا کم بیت۔ چو کہ لبز دیان ءِ بنکی بزانت دئیوک و بکشاؤک انت، بلے چہر ءِ دروشم ءَ آ ہاوند ءِ بزانت ءَ کارمرز کنگ بیت۔ ڈاکٹر ناصر عباس نیّر کہ استیں، وتی یک نبشتانکے تہا مابعد نوآبادیاتی تناظر تاکدیم 50 ءِ سرا کہ استیں یک جاگہے نبشتہ کنت کہ زبان کی استعاراتی قوت غالباً واحد ایسی چیز ہے جس پر مقتدرہ کا اجارہ ممکن نہیں۔ سجاد مرزا بیگ چہر ءِ گیواری ءَ کہ استیں نبشتہ کنت کہ ہما لبز کہ در صحرائی بزاں غیر وضعی معناہاں کارمرز بیت و گواچنی و مجازی معناہاں شبین ءِ حد و ابیلاں بہ بیت و مشبہ یا مشبہ بہ ءَ را گار کنگ و یکے دومی ءِ جاگہ کارمرز کنگ بیت۔ بلے یک انچیں ہمگرنچی اوں گوں ہمیشی ءَ ظاہر کننت کہ چریشی ءَ ہمے زانگ بہ بیت کہ گپ جنوک یا گشوک ءِ مول و مراد گوں گواچنی مانا و بزانت ءَ انت۔ چار و شبین ءِ تہا دگری بزاں فرق اش انت کہ تشبیہ ءِ تہا شبین گال ءِ بوگ المی انت، چو کہ پہ من تو چو سارتیں ساہگے ئے۔ ادا شبین گال چو انت، بلے وہدے کہ گوشگ بیت کہ تو پہ من سارتیں ساہگے ئے، استعارہ انت۔ صحیح؟ اودا کسے چو کارمرز بوت، اودا شبین، اگر تو لبز چو کشت تو پہ من سارتیں ساہگے ئے، گڑا استعارہ انت۔ منیر مومن ءِ شعرے کہ گوات ءَ گیابان ءَ رازے روک کتگ، انگرانی سرا تچیت آہو۔ اے کسے منیر مومن ءِ کتاب پاس جنان دروازگ ءِ شعرے کہ گوات ءَ گیابان ءَ رازے روک کتگ، انگرانی سرا تچیت آہو۔ ادا گوات، گیابان، راز، آہو درست اے چہر انت، بزاں استعارہ انت کہ کارمرز کنگ بوتگ انت۔ گواچنی ءَ ایشی عقل نہ منیت کہ گوات ماں گیابان ءَ رازے روک بکن۔ بزاں راستی ءَ اے گپ عقل نہ منیت۔ ادا گوات مردم گونگ بزاں تجسیم، پرسنیفیکیٹ کنگ بوتگ۔ تجسیم سازی چونی وت یک جتائیں بنگپے، سرحالے کہ ایشی باروا ما دیمترا گپ جنیں۔ اے ردا منیر ءِ اے شعر اوں وانگ کرزیت کہ گوں دیدگاں چناں تئی کرامانی ارزناں، اوستانی مرگ بل پدا مشتوار بنت۔ شعر ءِ تہا اوستانی مرگ وتی جاگہ چہر ءِ جوانیں دروشمے و دومی نیمگا سہراہیں وڑے ءَ اشرا مردم گونگ بزاں پرسنیفیکیٹ کنگ بوتگ۔ چہر ءِ کہ استیں بہرگاں، اولی بہرگیں یہ کہ مستعار لہ، ہما مردم یا چیز کہ آئی ہاترا لبز کہ استیں، یا گال یا شری وام یا بدل زورگ بیت۔ اے ہما ودار جاہ انت کہ ہتم مہ بیت بہاریں، منی واہگانی بندر، منی مہر ءِ سرڈگاریں۔ مبارک قاضی ءِ شعریں، آئی ءِ کتاب گسا واتر کنگ لوٹن تاکدیم 23 ءَ اے شعر نبشتہ انت۔ نوں ادا پہ سرڈگار ءِ ہاترا واہگانی بندر بدل زورگ بوتگ۔ واہگانی بندر مستعار لہ انت۔ پدا قاضی ءِ شعریں کہ اچ تو پد اے شہر انچو گیمران انت کہ گوشے۔ اے بلکہ منیر ءِ شعریں۔ اچ تو پد اے شہر انچو گیمران انت کہ گوشے مرگے ءِ چماں چہ کپتگ جنگل ءِ اسکارگیں۔ جنگل ءِ اسکارگ پہ شہر ءِ ویرانی ءَ بدل زورگ بوتگ کہ مستعار لہ ءِ جوانتریں دروراں چہ یکے۔ مستعار لہ ءِ بزانت اش انت کہ بزاں پہ ہمائی ءَ کہ وام یا بدل زورگ بوتگ۔ مستعار منہ، ہما مردم یا چیز کہ چرآئی ءَ لبز، گال یا سپتے وام و بدل زورگ بیت۔ چہ برز ءِ دروراں سرڈگار و شہر مستعار منہ انت۔ مستعار لہ و مستعار منہ ءِ تہا کہ ہما سپت و شری ہمگونگ و ہمدپ انت، آ وجہ جامع انت۔ برز ءِ شعرانی تہا ودار یا ودار جاہ و گیمرگ وجہ جامع انت۔ مجاز مرسل۔ اے علم بیان بزاں بیان ءِ زانشت ءِ سیمی بہرگ انت۔ گالبند ءِ ردا اے ہما لبز انت کہ وتی گواچینی مانا ءِ بدلا مجازی مانا و بزانت ءَ کارمرز بہ بیت و گواچینی و مجازی مانانی تہا شبین ءَ ابید دگہ سیادی و ہمگرنچی بہ بیت۔ مثال ءِ ہبرا ما گوشیں کور تچگا انت، تندور یا ترون روک انت، مشین آرت درشگا انت۔ حالانکہ اصلا چوش نہ انت۔ اصلا آپ تچگا انت۔ کور ءِ جند وت نہ تچی نا، تندور وت روک نہ انت، بلکہ تندور ءِ تہ ءِ دار روک انت۔ مشین آرت درشگا نہ انت، مشین کسے دان درشگا انت۔ اے کسے مجاز مرسل انت۔ بلاغت ءِ زانتکار گوشنت کہ مجاز مرسل ءِ کسے 24 تہر انت۔ بلاغت ءِ باوست ءِ تہا شبین آئی ءِ بنداتی دروشم انت و چہر ایشی ءِ جوانتریں دروشم انت۔ چریشی ءَ پد چہر و مجاز مرسل ءِ تہا ہوں دگری است۔ چہر و مجاز مرسل ءِ تہا لبز وتی مجازی مانا ءَ کارمرز بنت، بلے چہر ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی ماناہانی تہا شبین ءِ سیادی یے بیت۔ وہدے کہ مجاز مرسل ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی ماناہانی تہا شبین ءِ سیادی نہ بیت۔ ہمے وڑا مجاز مرسل و کنایہ ءِ تہا دگری است۔ کنایہ ءِ تہا لبز ءِ گواچنی و مجازی مانا و بزانت دوئیں زورگ بنت، وہدے کہ مجاز مرسل ءِ تہا مانا ءِ جند زورگ نہ بیت، بلکیں آئی ءِ مجازی مانا زورگ بیت۔ کنایہ۔ کنایہ لبز بلدی مانا و بزانت چیر و اندیمیں اشارگ یا چیریں گپ، وہدے کہ لبزے وتی گواچنی و مجازی ماناہاں کارمرز بیت تہ کنایہ گوشگ بیت۔ کنایہ ءِ تہا ہرچ لبزے وتی گواچنی مانا ءِ بدل ءَ مجازی بزانتاں انچو کارمرز بیت کہ آئی ءِ گواچنی مانا ہوں زورگ بیت۔ بزاں گوشوک یک لبزے گوشیت تو آئی ءِ مجازی مانا ءِ نیمگ ءَ اشارہ کنت۔ بلے اگاں آئی ءِ گواچنی مانا زورگ بیت تہ ہوں کسے رد نہ بیت۔ بیا درور ءَ چاریں کہ ادا یک گالردے کہ من ادا وتی سر اسپیت کت، بلے چوشیں کار نہ دیست۔ اے یک جملہ، یک گالردے۔ نوں ادا مجازی مانا اش انت کہ بزاں ادا ما وتی عمر پیر کت، 60 و 70 سال اے میتگ ءَ گوازینت، بلے چوشیں ناروائیں کار نہ دیست۔ ہزار سرد و گرم دیست، بلے ما چوشیں کار نہ دیست۔ بلے گواچنی مانا ہوں سر ءِ اسپیت بوگ رد نہ، ہے نا؟ قاضی ءِ شعر انت کہ چادرے گند نوں پاداں وتی تالان بکن، اینچو بستار نہ اینچو کیا جیڑگی انت۔ اے شعر ءِ تہا چادر ءِ گندگ و پادانی تالان کنگ رد نہ انت کہ مردم چادرے گندیت کہ چنچو دراج انت، نوں وتی پاداں تالان بکن۔ بلے دومی بزانت ءَ مردم ءِ قد و بستار ہوں پدر بیت کہ مردم تاں ہمینچکا وتی پاداں شہار بدنت کہ آئی ءِ چادر ہمینچک انت۔ او کنایہ کہ استیں ہم شش تہر انت، اے جدا جدا، اے کہ استیں ما اگاں ایشانی سرا بجیڑیں تو گپ دراج رو کہ اے تہا کنایہ قریب، کنایہ بعید، تلویح، رمزہ، ایما و تعریض۔ بدیع ءِ کہ استیں زانشت باروا ما پیسرا کمے گپ جت، بلے پدا ما ایشی کمکے گیشینگے جہدے کنیں۔ علم بیان ءَ بزاں۔ بدیع ءِ زانشت ماں لبزانک ءَ یک جتاہیں تہرے، لبزانک ءَ یک جتاہیں تہرے۔ بدیع ءِ بزانت کلام، گپ یا شعر ءِ تہا یکتاہی ودی کنگ، یک نگوشتگیں گپے کنگ انت۔ بدیع ءِ زانشت ءِ تہا لبزانی مانا، آنی حسن و زیبائی و کارمرزگ ءِ وانشت کنگ بیت۔ چریشی ءِ وسیلگ ءَ شعر ءِ مانائی یا ظاہری زیبائی ءِ تہا کسے گیشی کیت انت۔ اے ردا کہ استیں ڈاکٹر مزمل حسین کہ استیں آئی ءِ کتاب انت جدید شعری روایت، کہ آ کہ استیں رد و بند داتگ الیاس میران پوری ءَ، آئی ءِ تاکدیم 120 ءِ سرا کہ استیں نبشتہ ہیں۔ چاریں کہ آ چی گوشی۔ آ گوشی کہ چونکہ شاعری خوبصورت اظہار کا فن ہے، اس لیے حسن بیان کی جو قدریں اس میں موجود ہوں گی، وہ اس کی جمالیات کا حصہ ہوں گی۔ چنانچہ شاعری میں ایسے پیرایہ اظہار اور اسلوب بیان کا اہتمام کرنا جو محض ادائے مطلب کے لیے ضروری نہیں، بلکہ کلام میں مزید حسن و لطافت اور مزید معنی پیدا کرے، صنعت کہلاتا ہے۔ علم بدیع بلاغت کی وہ شاخ ہے جس سے کلام میں ایسے معنوی اور لفظی محاسن پیدا کیے جاتے ہیں جو مقتضائے حال ہوتے ہیں، اور کلام میں معنوی و لفظی پیچیدگی کے بجائے ایک خوشگوار تاثر پیدا کرتے ہیں۔ علم بدیع اپنی معنی کے مصداق کلام میں اچھوتے پن اور نادرہ کاری کا باعث بنتا ہے، چونکہ یہ کلام کی آرائش و زیبائش لفظوں اور معنوں کے حوالے سے کرتا ہے، اس لیے اس کو صنائع لفظی اور صنائع معنوی میں کیا جاتا ہے۔ اور یہ کلام میں جس بنیادی قدر کو جنم دیتے ہیں، وہ بنیادی قدر تقسیم حسن ہے۔ بقول سید عابد علی عابد، بدیع کی تعریف ہی سے معلوم ہوتا ہے کہ اس علم کی قدر حسن ہے، یعنی اس کا مقصد یہ ہے کہ کلام میں عناصر جمال کی نشاندہی کرے اور تخلیق حسن کے گر سکھائے۔ یہی وجہ ہے علم بدیع عربی، فارسی اور اردو شاعری کے ہر دور میں مستعمل رہا ہے۔ ویسے تو یہ علم دنیا کی دیگر زبانوں کے شعر و ادب میں بھی دیکھا جا سکتا ہے۔ اے زانشت ءِ تہا جتا جتائیں تہر ءِ صنعتانی باروا سرپدی دیگ بیت۔ صنعت ءِ بزانت، کسب و پیشگ، ہنر، دستکاری، جوڑ کتگیں چیز، حسن کاری، لبزی یا معنائی جوانی کہ گیشینتگیں راہبندانی ردا شعر ءِ تہا کارمرز کنگ بنت۔ شعر ءِ تہا لبز و بزانت و صنائع و بدائع ءِ ارزشت ءِ باروا ثعلب ءَ وتی کتاب قواعد الشعر کہ آ سیمی کرن ءِ ہجری ءِ زانتکار و قواس جاحظ کہ آ 255 ہجری ءَ البیان والتبیین و کتاب المحاسن والاضداد ابن قتیبہ کہ استیں آ نبشتہ کتگ 276 ہجری ءَ، الشعر والشعراء ابو عبیدہ کہ استیں آ نبشتگینے کہ آ 209 ہجری ءَ کہ استیں آ نبشتہ کنگ بوتگ، مثال العرب ابو حاتم سجستانی ءَ، کہ ابو عبیدہ شاگرد ات، کتاب المحمرین محمد بن اسلام العجمی ءَ کہ 232 ہجری ءَ، طبقات الشعراء ابن عبدربہ 328 ہجری ءَ، و ابن رشیق ءِ کہ استیں کتاب ہم کہ استیں وتی جاگہ باز نامداریں کتاب بوتگ۔ شعر ءِ تہا ہما حسن کہ چہ شبین، چہر، مجاز یا کنایہ ءَ ودی بہ بیت، ایشی ءِ دو پرارزشتیں کہ استیں بہر انت۔ یکے گوشاں ثنائے لفظی و دومی ثنائے معنائی۔ ثنائے لفظی کہ استیں ہا لبز مانا و بزانت ءِ محتاجیگ انت۔ چوناہا ثنائے معنوی ءِ بستار چہ ثنائے لفظی ءَ بزتر انت۔ ثنایانی سیادی گوں علم بدیع ءَ انت۔ ثنائے صنعت ءِ مچانک انت، بزاں جمع انت۔ صنعت ءِ بزانت جوڑشت، ہنرکاری، بر و برین، کاریگری و جوڑشت انت۔ اے ردا کہ استیں ما یک حوالہ یے نیمگا رویں کہ آ ابوالفضل سحر کہ استیں تاکدیم 39 ءَ ثنائے بدائع، درس بلاغت کہ استیں یہ کتابے کہ آ ترقی اردو بیورو نیو دہلی ءَ کہ استیں 992 ءَ، 89 ءَ کہ استیں چاپ و شنگ بوتا۔ یہ تہا نبشتہ کنت کہ چونکہ شاعری خوبصورت اظہار کا فن ہے، اس لیے حسن بیان کی جو قدریں اس میں موجود ہوں گی، وہ اس کی جمالیات کا حصہ ہوں گی۔ چنانچہ شاعری میں ایسے پیرایہ اظہار اور اسلوب بیان کا اہتمام کرنا جو محض ادائے مطلب کے لیے ضروری نہیں، بلکہ کلام میں مزید حسن و لطافت اور مزید معنی پیدا کرے، صنعت کہلاتا ہے۔ شاعر لبزانی ازمکار انت۔ معنائی جہتا آ چو ہنرکاریا لبزاں جتا جتا کالبانی تہا ایر کنت و آنی جتا جتائیں شکل و دروشم جوڑ کنت۔ لبز و مانا یک کوہن و محکمیں سیادی یے۔ بازینے و ایشی ارواہ و جان سیادی لیکیت۔ شاعر گوں لبزاں چم بندوکائی بزاں شوبداگری کنت و وتی شاعری تہا جتا جتائیں صنعتاں کارمرز کنت۔ اے ردا شمس الرحمن فاروقی کہ استیں شعر شورانگیز ءِ آئی ءِ سیمی جلد ءِ تہا تاکدیم 48 ءِ سرا آ کہ استیں نبشتہ کنت کہ بڑی شاعری کی پہچان عموماً یہی بتائی گئی کہ اس میں معنی کی فراوانی ہوتی ہے۔ ہما صنعت کہ ثنائے لفظی ءِ بہرگ ءَ کاہنت، آہانی کساس 32 انت کہ آہانی نام چش انت: تجنیس تام، تجنیس ناقص، تجنیس زائد، تجنیس مرکب، تجنیس مطرف، تجنیس خطی، تجنیس مکرر، رد العجز، علیل الصدر، اشتاق، سجع، ذوالقافی، صنعت قلب، مطلون، صنعت سیاقۃ الاحداد، حناط، لزوم ما یلزم، صنعت منقولہ، صنعت غیر منقولہ، براہت استہلال، رقطہ، خیفہ، مقطع، موصل، واصل شفتین، واصل شفتین، فوق النقاط، موازنہ، تلمیح، توشیح، تلمیح ترصیع، تضمین، شبہ اشتقاق۔ چریشاں لہتے ءِ گیش گیواری ءَ کہ استیں ما دیمترا کنیں۔ ثنائے معنوی کہ استیں یا ثنائے معنائی، شعر ءِ تہا کارمرز بوؤکیں گیشتر جوانی اگاں مئے ہیال ءَ شعر ءِ معنائی زیبائی ءِ نیمگ ءَ کہ ترین انت، تہ آہاں ثنائے معنائی گوشنت۔ ایشی ءِ تہا شعر ءِ معنائی حسن ارزشت دئیگ بیت۔ ثنائے معنائی ءِ بہرگ ءَ آؤکیں صنعت ہوں 32 انت۔ انت آ کہ استیں صنعت تضاد یا آئی ءَ طباق یا تطبیق ہوں گوشاں، صنعت مقابلہ، صنعت مراعات النظیر، مشاکلہ، مزاوجت، ارساد، رجوع، صنعت ایہام یا توریا، استقدام، صنعت لف و نشر، صنعت جمع، صنعت تفریق، صنعت تقسیم، صنعت عکس و تبدیل، صنعت جمع و تفریق، صنعت جمع و تقسیم، جمع تفریق و تقسیم، صنعت تجرید، صنعت مبالغہ، صنعت مذہب الکلام، صنعت مذہب کلام، صنعت حسن تحلیل، صنعت سوال و جواب، و صنعت تجنیس، صنعت تکرار، صنعت تجاہل عارفانہ، صنعت تنسیق الصفات، صنعت تحلیہ، صنعت مکر شاعرانہ، صنعت ادماج، صنعت عاطلہ، صنعت تعجب، صنعت اعتراض یا آشوب۔ شرمندہ، اے یک باز دراجیں کہ استیں سلسلہ ءِ بنگپے۔ ما اے بنگپ ءَ انگت دیما بریں۔ دیمترا ما گپ جنیں بلوچی ءِ شاعری ءِ تہا صنعتانی کارمرزی ءِ لہتے درور کہ اودا صنعت کجام وڑا کارمرز بوتگ۔ ما جہد کنیں لہتے صنعت کہ کارمرز بوتگ آہانی ما درورا بدیاں۔ بلے مرچیگیں مراگش ءِ ہاترا ہمینچو بس انت، آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ ات۔ History maker Balochi.